معنا السيد علي بن طيب، مدير عام سمارت كابيتال. باش يكون معنا سي هشام شير، بزنس انجل، سي او سفير كونسلت، وكو فونداتور دو ستارت اب فيلاج، اللي اليوم الافتتاح الرسمي نتاعو 2500 متر مربع من التجديد، مغامره في سونس دو تيرم. وحاولنا في هالبلاصه هذه نعملوا اللي نحبوا ديما نحكيوا عليه، نحبوا يصير في البيت. قلنا ايه، لابوراتوار بريسك سيل اوفير، مسقف لما حاله. قلنا خل نشوفوا نجربوا فيه كل الحاجات الكل. دا يخوني مثلا اوني مود دي كاشينغ، فماش كاش يدور، كل شيء يخلص، خاطر عندنا مطعم وعندنا مقهى اتسيتيرا، كل شيء يخلص بالديجيتال، بالكارت داكسي بيد نحلوا بها الباب خلصوا بها اتسيتيرا. يعني برشا برشا حاجات فريمون. انا نستنى بعد ساعه من الان، لانه باش نحلوا البيبان اللي ستارت اب تو ليكو سيستيم دي انوفاسيون. مرحبا بكم، من 9 ل 3 تجيو البيبان محلوله، يجيو اكتشفوا شنو يفهموني، فما راه مفاجات. الآن نحكيه على برنامج دعم للمؤسسات باش يتم إطلاقه رسميا في شهر جويلية، بعد تقريبا 10 أيام أو أسبوعين. حضر معنا السيد عدنان بن حليمة، فيس بريزيدون أون شارج دي غولاسيون بوبليك بور لا ريجيون ميديتيراني في هواوي نورثرن أفريكا. مرحبا. مرحبا وسيم، مبروك لي نوفو لوكو، عجبوني برشا، فريمون يعطيكم الصحة. انتم يعطيكم الصحة، لأنه من الأول ديجا أنت عندك مدة، سي نورمال، فو كوفري توت أون ريجيون، دونك ديما تتحرك وديما تنقل. دونك أول رياكسيون، خاطر ننساو الوقت يتعدى فيه، ساعة قلت لي ساعة شونجي بتفديك، خاطر جيتوا تعرفوا شانتي. اكزاكتومون، كي جيت وقتها قلت أنا أول ما جيت الفكرة، مثلا سعيدني يعطيك الصحة، ساعة شونجي إنورميمون، خاطر كان شانتي، مي تو تبارك الله، فرونشمون جانفيت تو انفان تو سو كي سون انتيريسي دو فينيغ، راه سي فريمون un endroit qui a l'air vraiment très sympa et qui a de la gueule. Voilà. ان شاء الله يعطيك الصحة. ان توكا فريمون يعطيك الصحة. من اللحظات الأولى احنا حبينا ملي هو شانتي، سي تري غار بتيتر، ملي هو شانتي ليكو سيستيم موجود فيه ديجا، باش الناس تعطيك، الناس الكل، فما شكون حتى بفلك قولي ما بقاش اختار حتى الريدويت، معناتها معنا بالحق، معناتها كنا اون مود كو ثينكينج، هو خاطر اسمه الكو ثينكينج ستارت اب فيلاج، اون مود كو ثينكينج من اللحظات الأولى، فتحنا للناس الكل باش تعطي أفكارها وتعطي مقترحاتها، ومشكل اللي هكاك لغة يعطيو أفكارهم بالحق، فما عباد بدلوا حاجات هوني في الشانتي، ممكن جاوا مرة ولا مرتين، معناتها وعندهم بصمتهم في ستارت اب فيلاج. نعم، وانت منهم. اكزاكتومون، سيتي كلير، سيتي اون بيل، سيتي اون بيل استوار، مو سيتي اون بيل، سيتي اون بيل استوار، اي الناس الكل، فان اون ا ديريكتومون خدينا لو فيل كوندكتور، خاطر ظاهره الحكايه معناها سي كيك شوز دو تري انتيريسون، اي جو بونس كو ليدي الا اتيري لاتونسيون دو بليزيور بيرسون، منهم احنا بيان سور، اي اون اي فريمون رافي دو فير بارتي دو سيت اكسبيريونس اي دو بارتيسيبي ا نوتر فاسون. شكرا لك سعد بن حليمه. هواوي اليوم من المساندين، احنا حتى لي بارتنير اليوم في الجورني، فريمون حابين نكونوا دي سيكتور اللي مساندين او كوتيديان ديما التجديد في بلادنا، انتم على مستويات مختلفة، واليوم فما كوش جديدة باش تنضاف، باش تعلن عليها انت حصريا اليوم الصباح، باش يولي عندكم دعم مباشر للي ستارت اب، خاطر كنتم موجودين وزيتي سور لي زيفينمون اتسيتيرا وبالتكنولوجيا، ولكن اليوم فما دعم مباشر، كان تعطينا فكرة. الوغ احنا راه اون اي تري تري موتيفي باش ننميو ليكو سيستيم ديتيك في كل بلاد. On a commencé, juste un petit rappel, par les efforts qu'on a fait sur l'éducation. Donc, on a formé des étudiants sur des technologies. Fitounes, on avait l'ambition de former plus que 10 000 étudiants. À date, on a formé plus que 6 000. Mais on passe à une étape, un cran au-dessus, comme on dit. Maintenant, on veut subventionner ou aider le développement des startups. D'accord. Bech, nous voyons l'aboutissement de ta knowledge, voilà, de savoir-faire, avec, pour que ça soit mis à la disposition du secteur économique, etc. Donc, on va lancer le programme Spark, qui est un programme international. C'est un programme qui est lancé dans plusieurs pays en même temps. Ce programme, il vise à subventionner, aider des startups à se développer en leur fournissant des moyens technologiques, qui m'a des accès au cloud, cloud public, etc., avec toutes les applications qui sont dessus, avec l'écosystème qui est sur ce cloud public de Huawei, et aussi avec des formations sur des technologies, où elle a des workshops sur le go-to-market ou bien des développement de business case. Et ce process, il va passer par plusieurs étapes. Inch'Allah, le lancement de ce programme Fitoons, il sera annoncé le 15, enfin, pas annoncé, mais la cérémonie d'inauguration, donc ce sera le 15 juillet, Inch'Allah. Ce programme Fitoons, il va être lancé avec nos partenaires Smart Capital et Smart Tunisia Technoparks, donc S2T,
ونستدعي tous ceux qui sont intéressés de venir le 15 juillet في hôtel Laïko. Donc on aura l'occasion de vous présenter en détail le programme et vous présenter aussi la façon où avec laquelle les startups peuvent donc participer. On a un lien, on a un site web avec un lien qui est défini, qui va être publié sur notre page Facebook. هو موجود لليان تاعو ولا كان موجود موجود اون بو بارتاجي احنا في مع الفيديو هذايا معناتها Alors, موجود, il va, je pense qu'il a été publié sur la page Facebook Huawei Tunisie, donc je te confirme juste après l'interview. Voilà, نجمو نزيدوه سينو اتو مومون في Exactement. الديسكريبتيف تاع الفيديو هذايا تلقاوها هكا اللي يتفرجوا فيها هزوا عينيكم بعد تلقاوها. Très bien. Donc il va être, il est publié déjà, je pense. Toutes les startups ils peuvent s'inscrire et avoir un mail de confirmation et je vous le 15 juillet pour entamer le process de sélection, etc. اليوم يعني كان باش نبسط البرنامج هذا باش تلقوه في العالم مش كان في Oui. تونس باش يتم اطلاق رسمي مع تقريبا في نفس الوقت في تونس 15 جويليا يعطيك الصحه قلت دعوه مفتوحه Exact. بالطبيعه للناس اللي Il faut مهتمه s'inscrire sur le لازم lien تقعدوا avec et باش avoir تحطوا une لليان. confirmation pour être présent. Voilà. فوالا بالطبيعه دونك باش يكون في اللايكو نهار 15 جويليا الاطلاق الرسمي للبروجي هذا دونك سباك انترناسيونال كيما كنت سميتو وباش يكون في دونك كان نبسط فما دعم تكنولوجي Oui. للستارت اب كلاود اتسيتيرا دونك تكنولوجيا نتاع هواوي على ذمتهم هذه حاجه برايسليس معناتها Exact. حتى كان مش دعم بفلوس ولكن فما زاد دعم مادي بالفلوس حسب ما فهمت معناتها Alors, en fait, فما plusieurs étapes. هذا هو. فما, il y a un processus de sélection. خاطر les startups, احنا تو نحلوا البلاتفورم هذه à toutes les startups اللي يحبوا يشاركوا في البروجرام هذا. بالتالي, il y aura des phases de sélection pour sélectionner les startups qui sont concernées par les technologies que nous on propose. D'accord. Donc, il y a une première sélection pour sélectionner une trentaine de startups. Et les finitures, des formations sur ce qu'on appelle HCIA, donc Huawei Certificate ICT Associate, d'accord, sur des technologies pour les aider, avec des workshops sur le go-to-market, sur comment les accompagner pour dans leur business case, etc. Bah, il y aura une deuxième sélection, pardon, où on va raffiner un petit peu plus, et là, on va donner des accès cloud, donc des vouchers gratuits, d'accord, pour accéder au cloud public de Huawei avec tout l'écosystème qui est dessus, que ce soit les applications, que ce soit les softwares qui sont installés là-dessus. Umbad, il y aura vraiment tout un programme de mise en valeur de ces startups. Il y aura une visibilité à l'international puisqu'on va les اللي باش emmener... تمنوهم باش تحطوهم هما في المقدمه باش تدعموهم باش يمشيوا على المستوى الدولي هذه حاجه مهمه جدا لاي ستارت اب كلهم يخموا لانه السوق التونسيه ممكن ما تكونش كافيه فديما يخموا بطريقه حتميه انه يمشيوا للخارج معناتها باش يبانتوش دونك عندكم دعم باش تعاونوهم اكزاكت اوكي اكزاكتومون دونك تكنولوجيا تكنولوجيا فورماسيون تكوين et surtout la visibilité et la mise en relation avec nos partenaires. Huawei Cloud, on a des partenariats avec des incubateurs de premier plan donc à échelle mondiale et aussi des investisseurs de enfin, ce qu'on appelle des risk capital, donc des investisseurs qui sont capables de fournir des fonds pour subventionner des startups lorsqu'ils sont séduits par leurs idées. واضح هذايا بالنسبه للبرنامج نتاعكم الدعم نتاعكم مازالت عندنا فرصه احنا اكسبريس اف ام باش تكون زاد بارتنير معك ان شاء الله دونك مازلنا باش نحكيو عليه اكثر باش نعموا المنفعه معناتها السيليكسيون كيفاش باش تصير نهار 15 باش تفسروا لهم سي صح؟ اكزاكتومون دونك لو 15 جويي يورا حتى شكون سال يعني براش كريت انا بدي خاطر قاعد نكتشف بس سا في بليزير كو يا ديريكسيون انستونتاني لو 15 احنا نبدا نبدا تو البروغرام فوالا وقتها ساشون كو لي startups, elles peuvent dès maintenant s'inscrire sur le lien qu'on va partager. Ils vont donc Anna Sharounos, mais le 15 juillet jusqu'au 30 août pour avoir toutes les participations, enfin l'inscription des startups. Mbad, il y aura des commissions. Voilà, des comités hybrides entre donc l'écosystème. On va inviter des personnes de l'écosystème, un startup tunisien, représenté que ce soit Men Smart Capital, Men SDT, Men Ministère, même d'autres partenaires, etc., pour sélectionner et raffiner. On a le choix des startups qui vont bénéficier de ce programme-là.
يعطيكم الصحة ان توكا، وشكرا ليك ولكل الفريق، شكرا لتفاعلكم معنا. دايوغ اليوم زاد بارتنير كما كنا نقولوا معناتها للجورني سبيسيال اليوم على التجديد والمؤسسات الناشئة على موجات اكسبريس اف ام بمناسبة التدشين الرسمي للستارت اب فيلاج. شكرا لضيفنا، شكرا ليك السيد عدنان بن حليمة، المسؤول الأول على العلاقات العامة لمنطقة البحر الأبيض المتوسط في هواوي شمال أفريقيا. شكرا لك. شكرا وسيم، شكرا لجميع المستمعين، ومرحبا بكم في سبارك انترناسيون. سا بيتر فريمون اون اوبورتونيتي ا نو باراتي. فرصة أكيد للي ستارت اب، تنحط لكم اليان وعدكم، دونك بعد كو اليان اي بوبليك تنحطوه للي يتفرجوا فيديو هذا تلقاوه في الديسكريبتيف. شكرا لك، يعطيك الصحة. بليزير، ميرسي. عاش وسيم. قدوا معنا مستمعينا كيكا، بيان سور لازم نعموا المنفعة نوصلوا لهم خاطر افيك اوتون دو دو مساعدات معناتها، دونك من نجم تكون كان حاجة ندعموها. فاصل، راجعين تو سويت مع الناس. علي طيب.